بسم الله الرحمن الرحيم۔ شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ إذا جاء نصر الله والفتح۔ اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، جݙاں اللہ دی مدد پڄ ونڄے اتے فتح نصیب تھی ونڄے۔ ورأيت الناس يدخلون في دين الله أفواجا۔ اتے لوکاں کوں تساں ݙیکھو جو اللہ دے دین وچ فوجاں دیاں فوجاں داخل تھیندیاں پن۔ فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ پس تساں اپݨے رب دیاں تعریفاں سمیت اوندے پاک ہووݨ کوں بیان کیتی رکھو، اوں کنوں بخشش منگی رکھو، بے شک او ول ول توبہ قبول کرݨ والا ہے۔